پريسيڊنٽ سيٽ ڪيو. رواج قائم ڪيو، هڪڙي روايت قائم ڪيو ته سنڌ ۾ جيڪو ماڻهو ناجائز ماريندو ان جو عيوضو به ڏيندو ۽ خونيء کي سزا به ڏيندو ۽ جن حقن لاء هو وڙهيو آهي ڀلي ڀلي وڄائين، ڀلي انجواء ڪن، ڀلي خوش ٿين سندن جائز مطالبن تي پر انهن لاء وڙهڻو پوندو، خوش به ٿبو، تاڙي به وڄائبي پر ويڙهه ڪرڻي پوندي. هاڻي هو 12 چاچڙ انهن جي ڪروڙ ڪروڙ ڏيو، 12 ڪروڙ ڏيو. هي وزيرا ڇڇر ماري ڇڏيائو ڄامشوري ۾، ڪروڙ ڏيو. تانيا خاصخيلي ماري ڇڏيائو، ڪروڙ ڏيو. هو سانگهڙ ۾ رونجهو ۽ مهر ماري ڇڏيائو، ڪروڙ ڪروڙ ڏيو. ٽنڊي جان محمد ۾ ماڻهو ماري ڇڏيائو، ڪروڙ ڏيو. هو جتوئي ڇوڪرو ماري ڇڏيائو، حيدرآباد جو وٺي وڃي سکر ۾ انڪائونٽر ڏيکاري، ڪروڙ ڏيو. سڀني کي ڪروڙ ڪروڙ ڏيو، توهان جو ٿورو ڪونه پيا ڪيو، اهي پئسا به اسان جا آهن، اسان جا پئسا لٽي وري اسان کي ڏئي وري ٿورو پيا ڪيو، پئسا آهن ئي اسان جا، سنڌ جي ماڻهن جا آهن، تنهن جي ڪري ڪروڙ ڏيو، کڻي 20 ڪروڙ ڏيو، کڻي 50 ڪروڙ ڏيو، توهين اهو واعدو ڪيو مون سان نه پنهنجي پاڻ سان ته 50 ڪروڙ وٺنداسين، 1000 ڪروڙ وٺنداسين، پر خونيء کي معاف نه ڪنداسين. خونيء سان پلان ٿيندو. اهو واعدو ڪيو ٿا؟ پئسا ضرور ملن، پئسا ملن، تعليم ملي، نوڪريون ملن، وسيلا ملن، روڊ ٺاهرائي ڏيو، پاڻي ڏيو هتي. ڪئنال ڇو ڪونه ٿا کڻي اچو؟ ٿر ۾ ڪئنال نٿا آڻيو، ٿر ۾ يونيورسٽي نٿا قائم ڪيو. آئون مطالبو ٿو ڪيان ته اسلام ڪوٽ ۾ دودو ڀيل يونيورسٽي قائم ڪيو. دودو ڀيل جي نالي سان اسلام ڪوٽ ۾ يونيورسٽي کوليو ته سڄي سنڌ جي ماڻهن کي، پاڪستان جي ماڻهن کي پيغام ملي ته جنهن سان ناانصافي ٿيندي ان سان انصاف به ٿيندو. تنهن جي ڪري آئون مراد علي شاهه صاحب کان، بلاول زرداري صاحب کان، عمران خان صاحب کان، گورنر صاحب کان، سڀني کان مطالبو ٿو ڪيان ته هڪڙو ته هن قتل ۾ جيڪي ماڻهو ملوث آهن انهن مان جيڪي ڀڄي ويا آهن، پهرين ڳالهه ته جيڪي نالا آهن اهي انهن کي بيل ڇو ٿي ملي؟ آئون chief justice of Sindh ۽ chief justice supreme court کان ٿو پڇان ته جن ماڻهن خون ۾ ڏٺا واٺا ملوث آهن، عام سياسي ڪارڪن ته جلوس ٿو ڪڍي ته ان کي هٿڪڙيون هڻي موڪلائي ڇڏيو Hyderabad jail, Sukkur jail, Landhi jail. Karachi jail ۽ جيڪو ماڻهو خون ۾ ملوث آهي، ڪوڙن ڪيسن ۾ راڄ ٻڌو ٿا، جيڪو سچي ڪيس ۾ جيڪو ماڻهو آهي ان کي وري ضمانتون ڏيو وري گهمندا وتن روپوشن، پوليس کي خبر ڪانهي ڪير ڪٿي هوندا، تنهن جي ڪري سڀ ماڻهو ٻڌو. آئون آء جي صاحب کي به گذارش ٿو ڪيان، ڊي I جي کي به گذارش ٿو ڪيان، ايس ايس پي صاحب کي مشورو ٿو ڏيان ته تون ڌر نه ٿي. ڪن ماڻهن جو خيال آهي، مون وٽ اڃا ثابتيون ڪونهن، پر ڪن ماڻهن جو خيال آهي، مقامي ماڻهن جو، ته ايس ايس پي صاحب انصاف ڪونه پيو ڪري. ڪري پيو ڪونه پيو ڪري؟ ڪونه پيو ڪري. ڇا ٿو ڪري؟ ڌر ٿيل آهي. ڪنهن جي ڌر آهي؟ صحافين تي تشدد، صحافين تي تشدد. معنيٰ ماڻهن جا چپ ۽ زبان ۽ آواز بند ڪرڻ. صحافي ماڻهن جو آواز آهن. آئون سخت لفظن ۾ مذمت ٿو ڪيان اسلام ڪوٽ جي مٺي جي صحافين تي تشدد ڪري رات جو آڌيء رات جو جيڪي ماڻهو احتجاج ڪن انهن تي دهشتگردي جا ڪوڙا ڪيس داخل ڪرڻ. آئون وزير صاحبان کي مون کي خبر پئي ٿوري دير اڳ ۾ وزير صاحب آيا وري چيون تڪڙو اٿي هليا. انهن وزير صاحبن کي به گذارش ٿو ڪيان ته وزير صاحبان پئسا ڏيو اهي اسان جا پئسا آهن اسان کي ڏيو پيا اهي ٿورو ڪونه پيا ڪيو اهي پئسا دودي ڀيل جي وارثن جا ئي هئا انهن جي ئي وارثن جي زمين مان کربين روپين جي ڪوئلو ۽ پيٽرول ۽ گئسون پيون نڪرن سڄي سنڌ مان اهي انهن کربين روپيا لٽي انهن مان ٻه ٽي لک روپيا ٻه ٽي ڪروڙ ڏيو ٿا، اها ته ٿي وڃي خرار مان داڻو، سمنڊ مان ڦڙو، 70 سالن کان ويٺا لٽيو. پر پهرين ڳالهه مطالبو ٿو ڪيان انهن کان ته پهرين قاتل گرفتار ڪيو ۽ اسپيڊي ٽرائل ڪورٽ ۾ قاتلن تي ڪيس هلايو ۽ قاتلن تي دهشتگردي جا قلم لڳائين ڪونه لڳائين؟ قاتلن تي دهشتگردي جا قلم ڪونه ٿا هڻو، بس جيڪي مظاهرو ٿا ڪن ته قاتل گرفتار ڪيو انهن تي دهشتگردي جو قلم ٿا هڻو. معنيٰ سڄو فراڊ پيو ٿئي، ڪمپني بادشاهه جي حڪومت آهي، هتي ايسٽ انڊيا ڪمپني اچي وئي آهي، اينگرو نه ٿي اسان لاء ايسٽ انڊيا ڪمپني ٿي وئي، جيڪا ماڻهن کي ماري، ٻڌي، لٽي، کائي، ماڻهن کي ڪٽي، گوليون هڻي، تباهه ڪري، ڏنڊا هڻي، تشدد ڪري، زخمي ڪري وري ايسٽ انڊيا ڪمپني اوري ڪارپوريٽ سيڪٽر لاء هر سودو پئسو هوندو آهي. سڄي دنيا ۾ جيڪو ڪارپوريٽ سيڪٽر هوندو آهي ڪاروباري اهي ماڻهو ماري وري چوندا آهن پئسو ڏئي پئسو ته انهن لاء اهي چٽڻي آهي نه ماڻهو ماريو ماڻهو جو سر ويو ماڻهو جي حياتي وئي پئسا ڏئي ڇڏيو ٻه ڏوڪڙ تنهن جي ڪري هي سڀ جيڪو توهان سان ٿئي پيو سو توهان سان توهان جا حڪمران پيا ڪن. هي ماڻهو جيڪي هتي ايم اين اي آهن، جيڪي ايم پي آهن، جيڪي هتان سينيٽر ٿا ٿين، جيڪي هتان ناظم ٿا ٿين، اهي وري ڇهين مهيني کان پوء ته وري هتي جتي آئون ويٺو آهيان نه، هتي منهنجي لاء به توهان سٺيون رليون وڇايون آهن سڀني لاء اسان ڀائرن لاء، پر اتي وري جڏهن اهي M N A M P ايندا ڊبل رليون وڇايل هونديون ڇهين مهيني کان پوء. وري انهن کي ڀاڪر ويٺا پائينداسين، وري ان سان فوٽو پيا ڪڍرائينداسين، وري وڏيرو فلاڻو خان آيو آ، صاحب فلاڻو خان آيو آ، فلاڻو ديوان خان آيو آهي، اهي ديوان خان، مسلمان خان اهي سڀ ايندا، اهي وري چوندا تنهنجا ڏاڏي پڙ ڏاڏي سان منهنجا واسطا هئا، او هن ڳٺ تي ڀٽ تي اڳي آئون اڳي چڀڙن جي ڀاڄي کائي ويو هوس، توهين چوندو ها منهنجو ڏاڏو مريا ته توسان چڀڙ کائيندو هو، اهي خبرون ٻڌائي وري توهان کان ووٽ وٺي توهان جا پنج ست ماڻهو خريد ڪري، اهي پنج ست ماڻهو ٿيندا وڃي ڪو وڃي سينيٽر ٿيندو، ڪو ايڊوائيزر ٿيندو، ڪو وزير ٿيندو، ڪو ان مان ناظم ٿيندو، ڪنهن کي ٽڪو ڏيندا، ڪنهن کي پائي ڏيندا، اهي وري پنهنجي سموري لکين ڀيلن، لکين ڪولهين، لکين ميگهواڙن، لکين نوڙين، لکين رائمن، لکين کوسن، انهن سڀني جو سودو ڪري ڀڄي ويندا. تنهنجي ڪري سودو ٿيڻ نه ڏيو. پاڻ هي ڇو پيا لوڙيون؟ بحريا ٽائون ۾ پنهنجا ماڻهو ڇو پيا لوڙيون؟ ان تي سوچيو، پاڻ لوڙيون ان ڪري ٿا جو جتي هي فيصلا ٿا ٿين ته هي فيڪٽري لڳي يا نه لڳي، ان مان مقامي پئسا، انهن فيصلن جو اختيار آهي M N A, M P A کي، اهي پاڻ ٺپ هڻي انهن کي اقتدار ڏئي ٿا ڇڏيون، پوء جيئن وڻيس تيئن فيصلو ڪن. پاڻ ٽرڪ ۾ چڙهيو ويو رهون، ڊرائيور ٻيو آهي، هاڻي ڊرائيور جيڏانهن وڻيس تيڏانهن وٺيو وڃي، پاڻ ويٺا آهيون پوئين سيٽ تي، پوء ڀلي هڪلون ويٺا ڪيو، ابا گاڏي سلو هلاء، گاڏي هيڏانهن نه کڻي وڃ، گاڏي جهڪي هلاء، گاڏي شيشا ڇوڪ، ڀلي ويٺا خبرون ڪيو. جيسين خبرون ڪندؤ پيا، تيسين ننگر پارڪر کان نڪري چئن ڪلاڪن ۾ مٺي اچي ويندو ٻن ڪلاڪن ۾. توهين ويٺا خبرون ڪندؤ، گاڏي سلو. پهرين ته اهو ڊرائيور توهان قبول ڪيو نه ته توهان هي M N A, M P A قبول ٿا ڪيو، پوء هنن کي اختيار ڏيو ٿا، اقتدار ڏيو ٿا، پوء چئو ٿا ته ادا هاڻي ميري نال زوري ٿي گئي، مين ڪجهه آ گئي. هاڻي توهان پاڻ چاهه ڪونه گئي، توهين پاڻ وڃي ان سان چڙهيا آهيو گاڏي ۾. تنهن جي ڪري دودي ڀيل جي خون کي. ان وچن ۾ تبديل ڪيو ته آئيندي ڪو به وڏيرو، ٺڳ، دو نمبر جيڪو ڏک سک ۾ شامل ناهي، جيڪو خون ٿيڻ مهل مقتولن سان نه خونين سان گڏ بيٺو هجي، جيڪو مقتولن تي دهشتگردي جون ايف I آرون ڪٽرائي ۽ خونين جي مدد ڪري، ان سان توهين آئينده حساب ڪندؤ، اهو آهي توهان جو امتحان. ڪهڙي پارٽي جو هجي، پيپلز پارٽي جو هجي، نواز ليگ جو هجي، ڪنهن مذهبي پارٽي جو هجي، پي ٽي آء جو هجي، جي ٽي اي جو هجي، ڪهڙي به اقتداري پارٽي جو هجي، ايم ڪيو ايم، مذهبي پارٽيون، جيڪڏهن اهو ڏک سک ۾ قاتلن سان گڏ بيهي ٿو ۽ مقتولن سان گڏ نٿو بيهي، اهو توهان جو دشمن آهي، اهو توهان جو ويري آهي، اهو ويري توهان تي ور ور ڏئي وار ڪندو. ان کي هڪڙو دفعو معاف ڪندؤ، وري وار ڪندو، وري معاف ڪندؤ، وري وار ڪندو. تنهن جي ڪري توهان کي آئون گذارش پيو ڪيان، توهان جي ذريعي سنڌ جي ماڻهن کي ته حساب ڪتاب دل ۾ رکو ۽ جڏهن وارو ملندو تڏهن حساب ڪتاب ڪيو. ۽ آئون توهان جي ذريعي آء جي سنڌ کي گذارش پيو ڪيان ته هي قاتل فورن گرفتار ٿيڻ کپن ۽ آئون اها به گذارش پيو ڪيان سنڌ هاء ڪورٽ جي چيف جسٽس صاحب کي ۽ سپريم ڪورٽ جي چيف جسٽس صاحب کي ته ان سڄي معاملي کي ڏسن ته قاتلن تي ڪيئن سهولت آهي ۽ مقتولن کي ڪيئن ڦاسايو ويو. مهرباني. ادا بس ڳالهه ٿي وئي هاڻي نه بس ها نه بس ٿي وئي هاڻي ٿي وئي اها ئي ڳالهه اتي ٿا ڪيون ها اتي ٿا ڳالهايون.